أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. ئاللا ئېيتىدۇ، ئىنسانلار گۇمان قىلامدۇ، بۇنى ئامەننا دېگەن گەپ بىلەنلا قويۇۋېتىلىدۇ. يەنى بىز ئاللاغا ئىشەندۇق، لا ئىلاھە ئىللاللا، مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ، مۇشۇنداق ئىشەندۇق دېگەن گەپنىڭ ئۆزى بىلەنلا تەرك ئېتىپ تاشلاپ قويۇلامدۇ؟ وهم لا يفتنون، ۋاھالەنكى ئۇنى سىنالمايدۇ. يەنى ئىمانىغا ئاساسەن سىناق كەلمەيدۇ. ئىمانىغا ئاساسەن بۇلارنىڭ ئۆزىگە خاپىلىق، مۇسىبەت كەلمەيدۇ. بىز مۇشۇ ئامەننا دېسەك ئىشىمىز پۈتىدۇ دەپ ئويلامدۇ؟ ھەرگىز ئۇنداق ئويلىمىسۇن. ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. ئاللا ئېيتىدۇكى، شەكسىز ئۆزۈمنىڭ زاتىم بىلەن قەسەم قىلىمەن، بىز ئۇلاردىن بۇرۇن ئۆتكەن ئىنسانلارنىمۇ سىنىغان ئىدۇق. مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭ ئۈممەتلىرىدىن، ساھابىلىرىدىن بۇرۇن ئۆتكەن ئۈممەتلەرنى بىز سىنىدۇق. بۇنداق سىناشتىكى سەۋەب، ئاللا ئەززە ۋە جەللە ئۇنىڭ بىر ساداقەتمەن بولغان، ئۆزىنىڭ ئەقىدىسىگە ساداقەتمەن بولغان، ئۆزىنىڭ ئىبادەت تائەتلىرىگە ساداقەتمەن بولغان، ئۆزىنىڭ دىنىغا ساداقەتمەن بولغان بۇنداق بەندىلەر بىلەن يالغانچى، ئاغزىدا ئاشۇنداق ئىماننى ئېيتىپ قويۇپ، قەلبىدە باشقا خىل بولۇۋالغان بۇنداق ھالەتتىكى يالغانچى، ئالماق ئىنسانلارنى ئاللا تائالا ئىلمى زۇھۇر، ئاشكارا بىلىش تەرزىدە دۇنيا خەلقىگە بىلدۈرۈشنىڭ جەھىتىدىن ئاللا تەبارەكە ۋە تائالا سىنايدىغانلىقىنى ۋەدە قىلدى. ئاللا مانا ھەر بىر ئىنساننىڭ قەلبىدىكى ئىماننىڭ بارلىقىنى، يوقلۇقىنى، ساداقىتىنى، كاززاپلىقىنى ئاللا ئەززە ۋە جەللە بىلىشىدە شەك يوق. ۋەلەكىن ئاللا ئەززە ۋە جەللە نېمە ئۈچۈن سىناقنى كەلتۈرىدۇ دېسە، ئىلمى ئاللانىڭ بىلىشى ئىككى خىل بولىدۇ. بىرسى ئاشكارا بىلىش، بىرسى مەخپىي بىلىش. مانا بۇ ئاشكارا بىلىش، مانا بۇ شۇنىڭ بىلەن بولىدۇ. ئاللا تەبارەكە ۋە تائالا ھەر بىر ئىنساننىڭ قەلبىدىكى ساداقەت ۋە كەززاپلىقنى بىلىدۇ. ئاشكارا بىلىش، مانا مۇشۇ ئەمەلىي سىناق مەيدانىدا ئاللا تەبارەكە ۋە تائالا تېخىمۇ بىلىدۇ. يەنە ھەر بىر دۇنيا خەلقىگە ھەم بىلدۈرىدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن ئاللا تەبارەكە ۋە تائالا سىنايدۇ. ئىلگىرىكى ئۈممەتلەرنى سىنىغاندەك، ھەبىبى مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭ ئۈممەتلىرىنى ئۆزىنى سىنايمىز، دەپ ئاللا تەبارەكە ۋە تائالا بۇنى بايان قىلدى. ئىلگىرىكى ئۈممەتلەرنى قانداق سىنىغان، ئىلگىرىكى ئۈممەتلەر قانداق قانداق مۇسىبەتلەرگە دۇچار بولغان، ئاۋايمۇ دېدۇق. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نازىل بولغان مۇشۇ قۇرئانى كەرىمدە ئىلگىرىكى ئۈممەتلەرنىڭ سىنالغانلىقى ۋەقەلىكىنى قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويىدۇ. مەسىلەن، ئەسھابۇل ئۇخدۇد ۋەقەلىكىدە، والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. مانا مۇشۇ والسماء ذات البروج سۈرىسىدە ئىمان ئېيتقان بىر تۈركۈم مۆمىن مۇسۇلمانلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇنياغا كېلىشتىن بىر نەچچە يۈز يىل ئالدىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئالدىدىلا، مانا مۇشۇنداق تارىخىغا يېقىن بولغان بىر زاماندا، مانا بۇ بىر تۈركۈم مۇسۇلمانلار ئىمانىغا ئاساسەن ئوتقا تاشلانغانلىقىنى، ئوتتا كۆيگەنلىكىنى مۇشۇ ۋەقەلىكتە ئاللا بايان قىلىدۇ. بۇ ۋەقەلىكنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەھىھۇل مۇسلىمنىڭ رىۋايەت قىلىشىچە، نۇرغۇن، نۇرغۇن ئاشۇنداق ئۇزۇن، مۇتەۋۋەل بولغان ھەدىس ئارقىلىق بىزلەرگە شەرھلىگەن. ۋەلەكىن بىز بۇ يەردە ماقام ئاز بولغاچقا، بۇنىڭ تەپسىلاتىنى ئۆزىنى دەپ بولالمايمىز. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر تۈركۈم ئىمان كەلتۈرگەن مۇسۇلمانلار ئىسلامنى قوبۇل قىلىپ، لا ئىلاھە ئىللاللا، ئىسا روھۇللا دەپ ئىمان ئېيتقىنىغا ئاساسەن، شۇ دەۋرنىڭ ئەڭ چوڭ تاغۇتى بولغان بۇختۇن نەسرى ۋە ئۇندىن باشقا، ۋاللاھۇ ئەلەم، يەنە بىر شەخسلەر ئاشۇ يەردە ئىمان ئېيتقان مۇسۇلمانلارنى ئىماندىن ياندۇرىمىز دېگەن مەقسەت بىلەن، ئاشۇنداق ھەر بىر شەھەر پۇقرالىرىغا ئاتام ۋەزىپە قىلىپ، ئەسكەرلىرىنى چۇلغاپ، ئىمان ئېيتقان مۆمىنلەرنىڭ ئۆزىنى ئۆرەكلەرنى كونىغىلا سېلىپ، ئۆرەككە ئوتقا تاشقۇزۇپ، ئاشۇنداق ئىمان ئېيتقان مۇسۇلمانلارنى ئالەمشۇمۇل ئوتلارنىڭ ئۆزىگە كۆرسىتىپ تۇرۇپ، ئىمانغا كىرىدىغان بولساڭ ئوتقا تاشلايمىز، ئىماندىن يانساڭ سېنى ئوتقا تاشلىمايمىز، قانى تاللايسەن دېگەن. شۇ ۋاقتىدا ئىمان ئېيتقان مۆمىن مۇسۇلمانلار، بىز لا ئىلاھە ئىللاللا، ئىسا روھۇللا، ئاللاھتىن ئۆزگە ئىلاھ يوق، ئىسا ئەلەيھىسسالام ئاللاھنىڭ روھى، ئاللاھ تەبارەكە ۋە تائالانىڭ رەھمىتى تەرىپىدىن، ئاللاھ ئەززە ۋە جەللىنىڭ قۇدرىتى بىلەن يارىتىلغان ئىنسان. مانا مۇشۇنداق ھالەتتە تۇرغاندىكىن، مانا بۇ ئىمان ئېيتقان مۆمىنلەرنىڭ ئۆزىنى جانابى ئاللاھ تەبارەكە ۋە تائالا ئوتقا تاشلىدى. ئەي ئاشۇ كاپىرلار ئىمان ئېيتقان مۆمىنلەرنى ئوتقا تاشلىدى. ئوتقا سېلىپ كۆيدۈرگىلى تۇرغاندىكىن، نۇرغۇن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئاشۇ ھالەتتە كۆرۈپ تۇرۇپ ئىماندىن يانمىدى. بىر تولۇق بىر ئايال قولىدا ئاشۇنداق بېقىۋالغان بالىسى بار ئىدى. ئاشۇ بالىنىڭ ئۆزىنى قۇچاقلاغلىق تۇرغان چاغدا، ھېلىقى بالا ئايالنىڭ قۇچىقىدىن بالىنى ئېلىپ ئوتقا تاشلىدى. نۆۋەت ئايالغا كەلگەندە، بالامنىمۇ تاشلىۋەتتى. مەنمۇ ئەمدى بىر يېنىپ بەرسەم بولغۇدەي دېگەن يەرگە كەلگەن چاغدا، ھېلىقى ئوتنىڭ ئىچىدىن بالا ئېيتتىكەن، ئەي مېھرىبانىم ئانا، بۇ ئوت بولغان بىلەن خۇدانىڭ دوستلىرىنى كۆيدۈرمەيدىكەن. بۇ گۈلخانكەن، ھەرگىز سىز بۇ ئوتنىڭ ئۆزىدىن قورقۇپ قالماڭ. مانا بۇ بوستانلىقكەن، بۇ يەرگە ئۆزىڭىزنى ئېتىڭ دېگەن. شۇ ۋاقتىدا ئايال دەرھال بالىسىنىڭ كەينىدىن ئۆزىنى ئاتقان. مۇشۇ ۋەقەلىكنى ئاللا قۇرئانى كەرىمدە والسماء ذات البروج واليوم الموعود مۇشۇ سۈرىسى ئارقىلىق مانا بۇلارنىڭ ئىمانىغا ئاللا گۇۋاھلىق بېرىپ، وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد. بۇلارنىڭ ئاساسىي ئىمانغا تاشلىنىشتىكى سەۋەب، كاپىرلارنىڭ شۇنى قىيناشتىكى سەۋەب، بۇلار ئەزىزۇل ھەمىد، ھەممىدىن ماختالغۇچى، ھەممىدىن غالىب بولغان ئاللا تائالاغا ئىمان ئېيتقانلىقى ئۈچۈن، مانا بۇلارنىڭ ئۆزى بۇ مۇسۇلمانلارنى ئوتقا تاشلىغانلىقىنى، ئوتقا تاشلىغانلار ئىمان ئېيتىپ، تەۋبە قىلىپ، پۇشايمان قىلمىسا، بۇلار ئۈچۈن كۆيدۈرگۈچى ئازاب بارلىقىنى، ئۇلارنى ئاللا تەبارەكە ۋە تائالا جەھەننەمگە سالىدىغانلىقىنى قۇرئانى كەرىمدە ۋەدە قىلىش ئارقىلىق، مانا شۇ تارىخىي ۋەقەلىكنى بىزلەرگە ئەسلىتىپ، ئى ھەبىبىم مۇھەممەدنىڭ ئۈممەتلىرى، سىزنىڭ تارىخىڭلاردىن يىراق بولمىغان بىر يېقىنقى زاماندا مۇشۇنداق بىر ۋەقەلىك بولدى. ئاشۇ ۋاقتىدا ئىمان ئېيتقان مۆمىنلەر ئوتقا تاشلىنىشنىڭ ئۆزىنى رازى بولدى. ئىماندىن يېنىشقا رازى بولمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر ئوتقا تاشلانساڭلارمۇ، كۆيدۈرۈلسەڭلارمۇ، ئۆلتۈرۈلسەڭلارمۇ، ئىماندا مۇستەھكەم تۇرۇڭلار، دەپ ئۇلۇغ جانابى ئاللا تائالا بىزگە تەلىم بېرىش، بىزنى روھىي تەرەپتىن تەربىيە